السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ واپسی دا سفر ہے تے روز دی کار راجدھانی دی کہاݨی ݙیواں، سفر وی کروں۔ دوستو، راجدھانی دی کہاݨی جیڑھی ہے، سب توں پہلے ظاہر ہے موسم جیڑھا ہے اڄ تھوڑا جیہاں کھل ڳئے اسلام آباد دا، جیڑھا ترے چار ݙینہہ توں جھڑ ہا، او جھڑ ختم تھی چکے تے اڄ دھپ نکھتی ہے، سجھ اپݨا منہ ݙکھائے۔ اینجھے ویلے وی کتھائیں کتھائیں جھڑ تاں کھڑے، لیکن مسئلہ جیڑھا ہے او تقریباً ہݨ صاف تھی ڳئے، پرکھرا تھی ڳئے۔ جیکوں سرائیکی چ پرکھرا آہدے ہیں نا، باقاعدہ پرکھرا تھی چکے۔ کجھ اڄ دیاں پازیٹیو خبراں جیڑھیاں ہن نا، ہک او میں تہاݙے نال کراں سانجھا۔ اڄ حکومت دعویٰ کیتے جو کرنٹ اکاؤنٹ جیڑھا ہے او 14 سال بعد پورے مالی سال وچ سرپلس رہ ڳئے۔ مالی سال 2024-25 the current account 2 ارب 10 کروڑ ڈالر جیڑھا ہے او سرپلس رہ ڳئے۔ اسٹیٹ بینک دے مطابق ملک دا تجارتی خسارہ 26 ارب 78 کروڑ ڈالر رہ ڳئے۔ تجارت، خدمات تے آمدن دا خسارہ 38 ارب 30 کروڑ ڈالر رہ ڳئے۔ اے ہی جناب خبر اسٹیٹ بینک آف پاکستان دی۔ وزیر اعظم شہباز شریف آکھیے جو کرنٹ اکاؤنٹ سرپلس 22 سال دی بلند ترین سطح تے پہنچݨ انتہائی خوش آئند ہے۔ حکومتی اقدامات دی وجہ توں زر مبادلہ دے ذخائر 19 ارب ڈالر توں ودھ ڳئے۔ اے وی دعویٰ تھئے اڄ وزیر اعظم صاحب دی طرفوں جو زر مبادلہ دے ذخائر وی انہاں نے ودھائن، کرنٹ اکاؤنٹ خسارہ وی، بلکہ کرنٹ اکاؤنٹ خسارہ پہلے ہوندا، ہݨ سرپلس رہ ڳئے پورے سال واسطے۔ کرنٹ اکاؤنٹ سرپلس ہووݨ دی وجہ توں ترسیلات زر تے برآمدات وچ اضافہ جیڑھا ہے او ہے، ایندی وجہ توں ہی کرنٹ اکاؤنٹ سرپلس رہ ڳئے، اے حکومت نے دعویٰ کیتا۔ اے خبر جیڑھی اڄ پازیٹیو خبر ہے جیڑھی میں کہ تہاݙے نال شیئر کر چھوڑاں۔ تے ہݨ کجھ ایویں چتاوݨیاں جیڑھیاں ہن او لاہور چوں آئی ہے۔ اڄ ہک چتاوݨی جو لاہور دے وچ ہیلمٹ دے بغیر موٹر سائیکل چلاوݨ تے مقدمہ وی درج تھیسی۔ ایں توں پہلے صرف جرمانے تھیندے ہن۔ ٹریفک پولیس حکام آکھیے جو خبردار، آوݨ آلے سنوار توں، مطلب اڄ جمعہ ہے، چھݨ چھݨ، آݙت، سنوار، مطلب ترے ݙینہہ دے بعد اگر تساں لاہور دے وچ ہیلمٹ دے بغیر موٹر سائیکل چلایا تاں تہاݙے خلاف مقدمہ درج تھیسی۔ نمبر پلیٹ دے بغیر وی کوئی موٹر سائیکل نظر نہ آوے۔ انہاں اے آکھیے جو جیڑھے وارڈن قانون دی ایں خلاف ورزی دے اتے کارروائی نہ کریسن، انہیں دی ہک سال دی نوکری ضبط کر گھدی ویسی۔ ظاہر ہے ہݨ جیڑھے ٹریفک وارڈن ہن، او اپݨیاں نوکریاں بچیسن۔ ایں ڳالھوں لاہور اچ خاص طور تے جیڑھے ویلے تساں ونڄو، اپݨا ہیلمٹ تے نال اپݨے موٹر سائیکل دی نمبر پلیٹ کوں یقینی بݨاوݨے ہر حال دے وچ۔ بصورت دیگر تساں ظاہر نتائج تاں ہوسن، نتائج اوہے ہوسن جیڑھا ٹریفک پولیس حکام نے ݙسین کہ مقدمہ درج تھیسی۔ اسپیکر پنجاب اسمبلی جیڑھا ہے اپوزیشن ارکان دے خلاف، 26 جیڑھے ارکان ہیں انہاں دے خلاف ریفرنس نہ بھیجݨ دا فیصلہ کیتے۔ ذرائع دے مطابق ملک احمد خان دی منظوری دے بعد ریفرنس ڈراپ کر ݙتا ویسی۔ اپوزیشن دے معطل 26 ارکان دی بحالی دا امکان ہے، جیڑھے ویلے اسپیکر صاحب آ ویسن اپݨی چھٹی مکمل کر کے، اوندے بعد ظاہر ہے اے معاملہ تھیسی۔ 21 کوں الیکشن تھیندے پن سینیٹ دے، اے امیدوار سینیٹ انتخابات وچ ووٹ ݙیوݨ دے اہل وی ہوسن۔ اے جناب خبر ہے سینیٹ انتخابات دے حوالے نال پنجاب وچوں، تے کے پی دے وچ سینیٹ انتخابات دی جیڑھی خبر ہے او بڑی ایں ڳالھوں کہ خیبر پختونخوا دی جیڑھی اپݨی پارٹی ہے، اوندے جیڑھے کارکن ہن، خاص طور تے پشاور دے جیڑھے ضلعی عہدیدار ہن، ضلعی تنظیم ہے، انہاں نے پی ٹی I نال تعلق رکھݨ والے کارکن عرفان سلیم دا ناں جیڑھا ہے بطور امیدوار ݙتا ہا۔ انہاں آکھیے جو ساکوں پارٹی دی طرفوں جیڑھا ہے دھمکیاں آندیاں پئن کہ کاغذات واپس گھنو۔ عرفان سلیم کہیں صورت وچ کاغذات واپس نہ گھنسن۔ انہاں دے پہلے مذاکرات وی تھئے ہن اڄ وزیر اعلیٰ ہاؤس دے وچ، جیڑھے مذاکرات دا جیڑھا پہلا دور آ او ناکام رہ ڳئے۔ ٻیا دور جیڑھا ہے اڄ رات کوں تھیوݨے۔ ہݨ ݙیکھو کیا نتیجہ آندے۔ انہاں نے آکھیا جو عرفان سلیم ہر حال دے وچ الیکشن لڑسن سینیٹ دا۔ پارٹی نے جیڑھا اے ٹی ایمز کوں ٹکٹ ݙتے، مثال دے طور تے مالدار لوکیں کوں ٹکٹ ݙتے، پی ٹی I دے کارکن اے کہیں صورت دے وچ وی قبول نہ کریسن۔ انہاں اے دعویٰ وی کیتے کہ پی ٹی I دے 14، 15 جیڑھے ایم پی ایز ہن، انہاں نے عرفان سلیم کوں ووٹ ݙیوݨ دا وعدہ کیتا ہوئے، حامی بھری ہوئی ہے۔ عرفان سلیم انتخابات دے وچ حصہ گھنسن۔ اے ہے جناب پشاور دی اپڈیٹ۔ انہاں اے وی اے ڳالھ کیتی ہے کہ اگر پیپلز پارٹی تے جے یو آئی، انہاں نے ݙو ݙو امیدوار ہک جنرل تے ٹیکنوکریٹ تے کھڑے کیتے ہن، او ہک ہک واپس گھن گھنن تاں ول جیڑھا ہے بلا مقابلہ تھی سڳدن، اگر نہیں تاں ول جیڑھا ہے اے الیکشن تھیسی۔ اے ہے صورتحال جناب عالی۔ ہݨ کیا تھیندے، الیکشن تھیندے نہیں تھیندا، ایندا فیصلہ ایویں 21 جولائی توں پہلے پہلے کرݨا پوسی، ورنہ 21 کوں ظاہر ہے پولنگ ہے۔ جیڑھی الیکشن کمیشن ہے، انہیں انتخابات دی تیاری اپݨی کیتی ہوئی ہے۔ اڄ رات کوں فیصلہ تھی ونڄݨے، ݙیکھو کیا فیصلہ تھیندے۔ فیصلہ تھیا ٹھیک، ورنہ تاں پچھے ظاہر ہے اے وی تھی سڳدے کہ پی ٹی I کوں جیڑھا ہݨ ست دے مقابلے وچ چھی سیٹاں دی ڳالھ تھیندی پئی، شاید پی ٹی I او ست سیٹاں وی حاصل نہ کر سڳے، ایں طرح دی ڳالھ وی تھیندی پئی ہے۔ اے بہرحال ݙیکھݨ والی ڳالھ ہوسی۔ ہݨ آندے مون سون دا جیڑھا ہک نواں سلسلہ، اڄ ہک نویں پیش گوئی آ ڳئی ہے کہ 21 جولائی توں ہک ٻیا طاقتور سپیل جیڑھا ہے او آوݨے۔ پہلا جیڑھا سپیل ہا خاص طور تے مون سون دا، انہاں دریائے جہلم تے دریائے سندھ وچ پاݨی دی سطح بلند تھئی ہے۔ اوں سپیل دی وجہ توں جہلم وچ جھنگ دے مقام دے اتے فلڈ وارننگ ایشو کر ݙتی ڳئی ہے۔ پنجاں دیہات دے رہائشیاں کوں الرٹ راہوݨ دا آکھیا ڳئے۔ سرگودھا دے مقام تے دریائے جہلم دے وچ نچلے درجے دا سیلاب اڄ ریکارڈ کیتا ڳئے۔ اطراف دی آبادیاں واسطے الرٹ جاری کیتا ڳئے۔ میانوالی دے مقام تے سندھ دریا دے وچ وی درمیانے درجے دا سیلاب، جبکہ گڈو تے سکھر بیراج وچ نچلے درجے دا سیلاب جیڑھا ہے او ریکارڈ کیتا ڳئے اڄ دی تاریخ دے وچ۔ اے وی خبردار کیتے جو لاہور، راولپنڈی، اسلام آباد سمیت خاص طور تے کراچی وی ملک بھر وچ مزید بارشاں تھیسن۔ کراچی وچ بادل برسسن۔ 20 جولائی توں مون سون دے نویں زوردار سپیل دا امکان ہے۔ چیئرمین این ڈی ایم اے کجھ ݙینھ دے وچ زیادہ بارشیں دا خدشہ ظاہر کر ݙتے۔ بارشیں دی موجودہ صورتحال اڳلے 3 توں 4 ہفتے تک برقرار رہسی۔ این ڈی ایم اے دی طرفوں اے وی آکھیا ڳئے، رواں سال مون سون دے ݙو ترے سپیل جیڑھا ہے او ودھ ڳئن، اے آکھ ݙتا ڳئے۔ وزیر اعلیٰ مریم نواز وی اڄ پی ڈی ایم اے دا دورہ کیتے۔ انہاں نے مؤثر تیاریاں دے پیش نظر بارشیں دے وچ نقصانات گھٹ تھیوݨ دی ڳالھ کیتی ہے۔ انہاں آکھیا جو جتھاں ہفتے پاݨی کھڑا رہندا ہا، اتھاں چند گھنٹیاں وچ پاݨی کڈھیا ویندا پئے پنجاب وچوں۔ عوام دے جان مال دا تحفظ جیڑھا ہے، او حکومت دی ذمہ داری ہے۔ اے ہے جناب صورتحال۔ ہݨ ݙیکھو کیا بݨدے اڳوں مون سون دے وچ بارشیں دا۔ اے ساریاں ڳالھیں دے سارے قصے تہاکوں ݙیسوں بعد دے وچ۔ کے پی الیکشن وی ہے، پنجاب دے وچ وی الیکشن تھیوݨے 21 کوں۔ اے اپڈیٹ وی ݙیسوں۔ راجدھانی دی کہانی وچوں اڄ ایہو کجھ۔ میکوں ݙیسو اجازت، ویندے ویندے درخواست ایہو کریساں کہ ولاگ کوں شیئر کرائے، یوٹیوب تے ݙیہدے ٻیٹھے ہو تے یوٹیوب تے شیئر کیتی ونڄے، فیس بک تے ݙیہدے ٻیٹھے ہو تے فیس بک تے شیئر کرائے چا۔ اگر ٹویٹر یا ایکس تے ݙیہدے ٻیٹھے ہو تاں ایکوں ایکس تے شیئر کر چھوڑے۔ یوٹیوب تے چینل کوں وی سبسکرائب کرائے چا۔ کل تک میکوں ݙیو اجازت، رب سوہݨے دے حوالے۔